بسم الله وكفى داوديال لايف كي هاد دواء انو كجرا لايغا توري مركا اسكا توري استاسنا كله يوحان اما لين ايوه اسكا دريمي كرتان ماشان هذا اللذا حتى وحاوي والسود يدني هاي دم الغشاش وحرنا دقيقة دان هاو دا صاحبك كنا هاي لايف كان هرتو حويدن كغا ايمان يا عاصمة دا اتن اقريقا وحرنا انا وحير ايدين تابسينو افر قضب مكريقا دم الغشاش ay maleegan inaan wax yar idin kaga sheegno ayaan u jecelnahay hadii Ilaahay uu karaal noqdo ood weyne meesha la yiraahdo ood weyne oo u dhow wasaaradda gaashaandhiga Soomaaliya dawladdiisa aad barana taangiyada macnaheedu la dhigi jiray xaruntoodu ay ahayd dad baad degan hadda aagaasna hadda koor habar gidir iyo murusada in badan bay isku dileen ilaa haddana waxa way dagaalkoodu waa u taagay hadaba ood weyne guri kasta waxa la yiri 4000 ilaa 10000 oo dollar baad keenaysan habar gidir baa intay shaati u soo gashatay tuutaha dawladda Soomaaliya dadkii meesha deganaa waxay ku tiri haduu doona han noqdo digil iyo mirfle hawiye han noqdo daarood han noqdo beeshana dan wadaag han noqdo ku doona han noqdo dir han noqdo waxaa lagu yiri 4000 ilaa 10000 oo dollar ayaa guri kasta laga rabaa sabab markay weydiiyeen waxay dhahayn jid baa la idin ku dhisaaya highway baa la idin sameynaya ilaahay baan idin ku dhaarinaye madamul jadiid ayaa highway Soomaaliya u sameynaysa waan nimankii yiri macnaheedu wasaqda magaalada ka ilaalinayna xoolaha iida anagana loo dhiibo markay ay qasheen masaakiintii dadkii wixii ay ku sadaqaysteen ay u dhiibeen waa kuwi 20-20 dollar macnaheedu siisan ay hilibka xaraanta ay tahay in la iibiyo oo ciidda loogu talagalay marka dadka waxaa lagu yiri macnaheedu highway-a la idin dhisaa wadooyina la idin ku dhisaa guri kasta waxaa laga rabaa 4000 ilaa 10000 oo dollarka Mareykanka hadii aad dib u weysid waxaa weey waa lagu xiraaya dhulkana waa lagaala wareegaya hadhowdi waxaa weey adaa is yaqaan marka soo bixintaada waxay qaadanaysaa 20000 oo kale ama 10000 ayaa isku soo furane dhulkana qartaata laga gelin booskaaga iyo gurigaaga horta damul jadiid sidaas ay keeneen ood weyne hadaan been ka sheegayo kulay dadku way joogan 4000 ilaa 10000 oo dollar marka ma bixin karaan dadka 4000 ilaa 10000 oo dollar iyadoo shaqalaan ay jirto iyadoo miciishada aan ognahay iyadoo markaysa sicir bar u jiro qodobkaas waa soo koobaya maadaama safar aanahay qodobka labaad sarkaalkii xawaadle oo shalay annaga aan ka hadlaynay oo markaysa balidoogle lagu xiray lagu magacaabo macow lagu magacaabo macow magaciisu wuxuu ahaa macow Cumar Cismaan oo xawaadlaha u dhashay oo ninkii habar gidirta ahaa taliyaha guutada beer yare yacni uu xirtay iyo wasiirkiisii tamarta ee dawladda federaalka Soomaaliyeed ama patroolka macow walaalayaal balidoogle xalay baa laga soo qaaday waxaa loo soo kaxeeyay magaalada Muqdisho fayras xoogana macnaheey haysta waan u jeedaa laakiin yeelkadood waan arkaa fayras gantaala la igu soo tuuray macow shalay markii aan ka hadalnay live aan ka sheegnay waa la soo qaaday agaasimaha villa Soomaaliya uu is casilay sababtana lama sheegin annaga sheegi doona agaasimaha villa Soomaaliya sababtu isu casilay ninkii digli mirflamiya is casilay waan ogaan doonaa labay noqonaysa labada ay noqonaysa waxa weeye in habar gidir cadaadis ay saartay awalba jagadaas habar gidir ay rabtay oo dagaal kula jirtay ninka la yiraado senator Xuseen Sheekh Maxamuud agaasimaha madaxtooyada uu is casilay waa dabageli doonaa ama waxay noqon doontaa yacni isaga madaxtooyada agaasimeed in laga qaado ma ogolayne dee adiga mar walba culaysaan u malaynaa inkastoo baydhaba lagu geynaa la yiri laakiin hadda baydhaba saasanteed hadda ma taal sida aan qiyaasay waxay ahataba macow waa laga soo qaaday balidoogle magaalada Muqdisho loo soo wareejiyey nimanka inay fashil maayaan baa laga yaabaa cabsi ay cabsadeen ninkaasi dhowr bilood uu ku xirnaa balidoogle idaacadaha ma sheegi jirin shalay markaan ka dhawaajinay nimankan wayna fiirsadaan sida fayraska noogu soo furayaana ka dhab ah waxaa loo soo wareejiyey magaalada Muqdisho ma waxay dhihi doonaan
دنبي أن كويني نكان غلط وكحرنا هيسكب حميدي دانان مسوي حوية على وريجس واي قطب كسد هذا أن ربينا أن كان لو حوية حوادلي سلا حوادلي أن كده مانية حوادلي كنتم بابور بيدهن إذا عبد يسوي استاجن شلي واد أركتين كنتم بابور أو معاونة أه معني قدومية ما رينت مصيبوينك معني لو سو ديبي إنه أننا جناك كنا لو سو ديبي حقي أن لهين هدانا هي قبل كهيران لما أرك بيدن ماشي ومريه هنوش هيو وكنتم قاري ومعاونة أه وقبل كهيران وحق وهلاي لكن هالبابور لو ما جينين يجا أفكو ذاك الشيء هدابا نين كان قدوميها مارينتي مسيبوين كيوية هيدان لو ديبي الفدرالك الصوماليين وانين وعيسلا أه وحسن شيخ محمود أديروه مركب ماشان وحي نقطتي فاميلي جفرمنت أي نقطتي ديمقراطين ولوغو شيغايا حسن شيخ محمود قويس كيسي أيوم بو ميل كستجيستي إيجا أمبا ميل ورب أردايا قبل ديسا ميل أرديسا عياريه تنا أرديسا ما أركيسا معني بروتوكولكي ولا شيسي أما قبل ديسا أرديسا حفيز كمدحتوية دا ميل والبا وحاوية وي أرديسا سهل يري وحيري داير أمين جيسو محاكا لداي داير أمين جيسو وحان كرني لا واكرنا هاي إيساقا إذا عبد سو إستاقشالين وكهالي وحو يري يا أخبري وينان جوغا دقمانا كرنقا يا وحي إغتاري كرا وحان دافت ميق ميق دكو هاي ديقلي مريف لها شانتا علي موت إيلي إيو إيلاي كالي وحي إغتاران إيا قرر إنتا سوكو يري مركا وحي أهربتيد إن لغدها محيطا إي إمو برطانا جوغا ما أنت إيشالينا كما هدلينو سنوين كوران كهدلي أنيقا أن كهدلي وحان دهاي استراتيجية ديسي وحاوي داري أمين جيسو لولكان او داقسين تاوكوي مادي افر قبل نحدو دا انو لولكا سو سارتو ربا شالي مركي لسو كرباشا اي بيمال با داد كان كعليي بيمال صابتو اوغا عليي مو اوغي بيمال با كرابي مركي لغا سو كرباشا اي لولكا سي جبوينكا عدة كاليسي بيمال يدول ايغو لترتير ربا مركي مرهران كاغا هدلي هدلكا اي ربتي ديقلي مريفلو محوي هاي داير امين جوسو وحو كير جيت كان انا غوستي قاد دريق بانهي وقامي كوحيد بانهي مانا ادلا نين هبر قدير ايا هوست ايغا سو ودتو كويري what are you waiting for محارتا انا كوش ايغو قفكو حاوح الله شايغا مركو سان قفكي سعب بينين ادي كو سو ويراري لكن انتا انجوغا توتا ايغان وطا قري عارد ديسان وطا اي اماو كويري محاك اللي داي محيطا محاك اللي داي اسكي علينو لحان شوي بدماتي هذا هذا المأهن يافت جو ماشي أنا أكبره سا أما دول كأسي سا أحاول نحيي ماله لكن محاك الله ده هاي دقل إمريف له وضقني مو إنك نك شكو إنك أسي الدنيا ده الله ما دقو هذا أساس ربطان أنا أقول دقنتان ناقهن إسكفر فرة بين بشيء جيسان بين بشيء جيسان هل كان أن تاجن هاي كويراني؟ هوية إسوم مال قشدي شباب يدنبع عيدا إيه؟ لولكيني جوجا إسك كي علي كويري. What are you saying for محاك كله ذا؟ Every day محاك كله ذا محلي هذا. قادو قريقة إسك علينا محاك كله ذا قريقة قالوا قوي ماتي. قطب كاسي ماشى سانك قد بيا حوار لي وركو ذا ماشى سومري. وعن ربعنا أقد بشينها. هنغري أي دونيين إن أي جبردي هذا أرضي النصرة يجبر عاشو آدم ظاهر أي شيء أي هذا كار فرنسيس كجبرده أي جيستين هذا نم متكلا أي مدان إن أي فرنسا جيان أو تهريبيان بي دونيين لكن أرنتي وين فشلنتي وقال بدلي هنغري أغسطس بيشان يعني أكو آدلة هنغري وقال بدلي ما دام يجو يكون في الشلمان برنامج كان ولا بدلي وحال قد يجي كوا كله حدنا الله دير عليه مرك كوا كله ما كوا سو مال إنت لا ترتسيجي ترتن كوسو نح بحيبه إنه قن دونان إلين بشي أغسطس ولا جوجا روري لا بعدين كده أنا ترتن كوا الله قبنا دونا مثل لما قبنا دونه يدو ولي بقى عاش آدم ظاهر أي حد الشينا هكوسو قن تاي gabadha ay habaryarta u tahay deeqa aadan daahir baad dhashay Soomaan Soomaaliyan metela dhahaysay Shiinay la joogta Shiinihiina Ilaahay fatahaad iyo macnihi ayuu ku saliday meel walba biya qaaday waad u jeedeen telefishinada meeshii tartanka loo aaday oo Soomaali lagu soo dhakray
وحوي بيا قاضي وحال ياب لي هدنا وحال ياب لي أجاسمها عيارها قرن كصوماليا وحاد أركيسا إساقو إيربورك آدن عبد لالوس كو قادناي وأن رجينا إنو شينيسي هاي مسؤول كاسي إيربورك قبردنا هدد ويترتميسا للي أما ويترتمت للي هاي نصر أبو كرتا معني أي ماشا مريسو لعكتوا اللودي بقى جاب على قصو سارة جابوا قشنا الدلق إلهي بان إذا كل داريني معني مسوق ما سوق ما أهمية تاسي وحان أم لينا يا فيديو قاسي فيسبوك وريقاي تاسي مسوق ما سوق ما أهمية حسن شيخ محمود حور نوغو شاكين يا مسوق ما سوق بان لدى قالما يا ور إيربورك وحا كرنا عايي لعكتا معني فرصار كجاب كنت اللي قصو سارة جاب كلا اللي قلينا يو حسن شيخ محمود وفرصار ما أهمية أو فيسبوك هذا وريقيسا وحي كامرادة اي قبط طاير انت كامرادة ان قبط صوك ما بدنا مرك واي قدب كاسوان كنقود بايا طبان كي قفوت اللي يري النيسي اهايين او هدب افكا انجريس كاللو قصو قراي اللي لي هاي معني الدولة دي محمد عبد الله فرماجو اياه شباب كل حبيرتي عيدا ماذا قرن كصوماليين او كومي شي وحاوي وعل كل هاي انت هذا اديقو وعل نهين وعل كل هاي واي وعل اديقو وعل كل هاي واي ادو حلالة يعني نمانكي ما أذكرتاي لش قيسناي إكران تليل فرح قارجي آمن القرحي وماركيس سراكيش اللي فرحان قرال إيه اللي هوتيل حياة هوتيل حياة هوتيل كي مرصدة أدوكتين لول كنجي هوتيل روس ومدحتويد كل نجن مدحتويد أميرة الشباب معني أكو كلا جوستان أد أوجيدين بيهدو حيسود الجنيان محمد عبد الله يفرم يا الدولة دي الشباب كم شيء رد رد كلا برصنا يا وضد كي الدولة الصومالية دا عند ما دوقة دي جي وان أنت عاسي محام كوكو درايا طبان كي قفوضو حاكم النقضي ويل حسن شيخ محمود و أذير لحمي أويا أذير ومانيا ريال أذير رسمي وأه أيها صور نحقلي ويل كاسي حسن شيخ محمود أذير كأويا كل يبراه بلوشاد واكا عرك الدونتان مركو أغادي طبان كي قفوض ليس كود إنو ويل كيسي كجرو وأوفكي نيروبي ساقو جوغا يقدم بيس حالي مركان سيحاناي هيي معني محمد عبد الله فرماجة الدولة ده قبيل كم حولا إذا ما وقتها أسكرتي إسرائيليش كلنا في أهين صومالي نظيف في أهين طبعا كي قفوض وحاصر نحق لي نين حسن شيخ محمود ويل وأذير لحمي وياه أيها كوسا أيها كم النقضي وهلا فكيي ديارة على صاري نكي كين يلقي والجور هالجوجا يلقي مسق ما سق ما هنمي أمي سمسق ما سق ما أنتاسي سومالي ذا كلانا سيدة داروتك يدرت يدقل أو مرفلها يدن وداقنا يمرصدا يحوال لهنا والله بيكسنا يا أي شيء قاش هاي هدي أي نقضان غرابتنا اللي مطابنا أيو مركا وحاسي يا اللوغو شاكين يا إيه دديسي اللي قدلي يا وحبا أغين يا وحبا لك لسعونين حسن شيخ محمود وحاسو كيني ولا ليال الشباب كل شيء قاينا وحسن شيخ محمود إيه مهد سلاد لفتر كودو وبوليس يا ملتري دم الجديد هداد أركتيد وبوليس كشباب ملتري جودنا وعلى شباب مركب ولا ليال وركب وكل هي هاي حسن شيخ محمود ويل كوادير كوها مركب ليس وكمد نقضي في نيت الموسيقى والله دري مركب وحان شعلة هاي وركب هنا أنت سكوس وكابو لكن شينها فذا حد يكمل عضي شن تقارد الدنيا ذي قبصتي إذا عضيه إنجليز كاردهين فرنسيس كاردهين جرمال كاردهين الدون كي أردن كاغسي دارن قبرن إيا ده هذا الشيء سو مدين وسير كعيارها أنيق أنيق كمورق بندان دولة دنها هاي هبر يرتد تديجو آدن ديهرية أو قدوميها عيارها فضوط أو إيادونا هبر يروان نصر أبو كر يعني انتي إذا عدتي ما دي مرنا هذي مسا مدين يعني جامع ذا هدري شام عادي يجونا مد مدهن أنا جو مدرين على هنك على واي شقى إيه شغل كمليين وأنا جانا ما يدين دهني ورد دولة تاعن مال قرما يكون ده لايان دولة دو حبك موجا شام عذا درس ضي أو متلاي ورعقل بنا أرين تان هلوون نقض أنا جم يدين دهني هذا واي قبلني يده أفكده وحيكل هذا هاي مركي ليري ورهادي دولة ده أنا جم موجين مكسوات درين بيكل هذا واسدي سام كسوات بيح كرايتر الدولة ده أنا يجيب ورقبنا الدمشيدي
gabadha ma arkaysay macnaheey ma ceebaysay dumaashigeed wasiirka isboortigana tama arkaysay habriirteedu qaba oo qaarka dambe ka haysta oo la moolaysta waa deeqa aadan daahir ayaa dhashay gabadhan gudoomiyaha ciyaaraha fududna dowladda federaalka soomaaliyeed waa qadiijo aadan daahir caasho aadan daahirna hadday shiinaha la joogtaa waa kan daadadka ka da-ay yacquub aadan daahirna ciyaaraha dhinac uu ka haystaa maraykanka uu joogaa marka iyagii isku beenbeeninaya gabadhii waxay leedahay been baa la iga sheegayaa dowladda way og tahay iyagaa isoo diray seen isaga soo bixi karaa aniga haddana waxay ku dartay war maaga ii caynaysan maana soomaaliya qof aniga iga fiican oo matali kara ma heli kartaan ma helaysaan